اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم آپ کو تختی نمبر 12 تشدید شد جسے بولتے ہیں وہ پڑھنا سکھائیں گے، جو سختی سے الفاظ پڑھے جاتے ہیں قرآن پاک میں۔ جو پیچھے اگر زبر ہے، آگے اگر تشدید آ جائے گی تو وہ لفظ سختی سے کے ساتھ پڑھا جائے گا۔ پچھلا جو حروف ہے وہ اگلے حروف کے ساتھ ملا کر پڑھا جائے گا۔ آپ کو پڑھنا سکھاتی ہوں۔ حمزہ با زبر اب، با زبر با، ابا، ابا جب آپ نے پڑھنا ہے دونوں ہونٹ جو آپ کے ہیں وہ آپس میں ملیں، اس کے بعد آپ نے پڑھنا ہے۔ حمزہ با زبر اب، با زبر با، ابا، حمزہ با زبر اب، با زیر بی، ابی، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو۔ ہونٹ آپس میں ملا کے پڑھنا ہے آپ نے۔ حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ با زبر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زبر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زبر اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ با زیر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زیر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زیر اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ با پیش اب، با دو زبر بن، ابن، حمزہ با پیش اب، با دو زیر بن، ابن، حمزہ با پیش اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ تا زبر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زبر ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو۔ تا اور طا میں فرق رکھنا ہے۔ حمزہ تا زیر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زیر ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا پیش ات، تا زبر تا، اتا، حمزہ تا پیش ات، تا زیر تی، اتی، حمزہ تا پیش ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا زبر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو زیر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ تا زیر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو زیر تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ تا پیش ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا پیش ات، تا دو زیر تن، اتن، حمزہ تا پیش ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ سا زبر اس، سا زبر سا، اسا، حمزہ سا زبر اس، سا زیر سی، اسی، حمزہ سا زبر اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا زیر اس، سا زبر سا، اسا، حمزہ سا زیر اس، سا زیر سی، اسی، حمزہ سا پیش اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا پیش اس، سا زبر سا، اسا، حمزہ سا پیش اس، سا زیر سی، اسی، حمزہ سا پیش اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا زبر اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا زبر اس، سا دو زیر سن، اسن، حمزہ سا زبر اس، سا دو پیش سن، اسن، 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 حمزہ سا زیر اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا زیر اس، سا دو زیر سن، اسن، حمزہ سا زیر اس، سا دو پیش سن، اسن، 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 حمزہ سا پیش اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا پیش اس، سا دو زیر سن، اسن،
حمزہ سا پیش اس، سا دو پیش سن، اس سن، اسن، اسن، اسن. حمزہ جیم زبر اج، جیم زبر جا، اجا سختی سے پڑھا جائے گا. حمزہ جیم زبر اج، جیم زیر جی، اجی. حمزہ جیم زبر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ جیم زیر اج، جیم زبر جا، اجا. حمزہ جیم زیر اج، جیم زیر جی، اجی. حمزہ جیم زیر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ جیم پیش اج، جیم زبر جا، اجا. حمزہ جیم پیش اج، جیم زیر جی، اجی. حمزہ جیم پیش اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو. حمزہ جیم زبر اج، جیم دو زبر جان، اجن. حمزہ جیم زبر اج، جیم دو زیر جن، اجن. حمزہ جیم زبر اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن. حمزہ جیم زیر اج، جیم دو زبر جان، اجن. حمزہ جیم زیر اج، جیم دو زیر جن، اجن. حمزہ جیم زیر اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن.